بغیر ہنچیں مردمانی دست ء مالا کہ تو آیانا زانے کہ ایشی دئیگ پشتا یک بلاہیں دامے و تلکے و بلاہیں کلاہے کتگ گٹا ترگی، گڑا ہوشیار بو۔ ذاتی معاملے۔ لیڈر کہ مردمان دیم بری بری گار، گار، گار۔ کسی نگندی کجا ایں، ہستیں یا نیستیں، مرتا یا زندگیں۔ نوں کہ انتخاباتی گواتی کہ کشگ لگی، تچانے کہ ادا پرسی، اودا پاتیا، یکے پیرکے 15 سال پیش وفات بوتا، مرچی واجہ رو پاتیا۔ کہ بلکہ 20 سال پیش وفات بوتا، مرچی رو تعزیت کن۔ کسی را زکامی گپتا، تچان تچان رو حال پرسی کن۔ یکیا دست جیبا داں، یکیا مسجدی مدرسہ ء اودا روت چک لکھی تو دن بارے ہر چیزی مانی یا مانی نہیں، پرواہ نہیں۔ اے وقت واجہ سخی ہے۔ اے پیمینانی مالا مزور۔ اے پیمینانی مالا مزور۔ ہما مال کہ ترا پہ عزت رسی، ہمائی مزور۔ یعنی سیدنا حکیم ابن حزام رضی اللہ عنہ ء سلوک و روایت دیما ما شما کہ اے خبر دیست، گڑا اے پیمیں چیز مارا زورگی۔ اودا مارا ہمیں دیست کہ ابو ذر غفاری صحابی ہمیں عرض کو کہ یا رسول اللہ، نو چہ تو رند پہ طلب من کسی گورا نہ رواں۔ کس من اے پیم مجبور نہ کناں کہ دستی پہ من دراج بکن۔ تنا اندازہ کہ مال غنیمت بہر و حصہ کہ پرائی گیشتہ، ہمارے ہم نہ زور، نہ سیدنا فاروق اعظم دور رضی اللہ عنہ، نہ کہ پیسر۔